ول تریجھے فائدہ چا ویندن۔ آ فرق ویندا ہے دلیں وچ، ڳالھیں اتلیاں تلویاں لا ویندن۔ جݙاں کالوں یار چھوڑ ونڄن، ول جڳ دے طعنے کھا ویندن۔ منہ موڑ نہ میݙی غربت توں، ایویں وقت انسان تے آ۔ واہ، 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 واہ۔ اور میݙی دل ہے مونجھی مدتیں دی، میݙی دل وندلیسیں دعائیں ݙیساں۔ میݙی دل ہے مونجھی مدتیں دی، میݙی دل وندلیسیں دعائیں ݙیساں۔ ایویں آندے ویندے مل پیا کر، یا منت لیسیں دعائیں ݙیساں۔ میکوں گزریاں ڳالھیں دنیا دیاں، یار سݨیسیں دعائیں ݙیساں۔ تیکوں رب سئیں کالوں اجر ݙیسی، میݙے نال لیسیں دعائیں۔ واہ، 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 واہ۔ واہ سائیں، واہ۔ زندہ باد۔ گھن، گھن۔ واہ بشیر خان، واہ، زندہ باد۔ توں رس ویندیں ساہ سک ویندے، جݙاں چنڳے سڄݨ رسن ایویں تھیندے۔ توں رس ویندیں ساہ سک ویندے، نہیں رہندا چیتا جا تے۔ دل یار دلیلے وات ہوندے، روح سڑدے ہجر دی بھا تے۔ تیکوں یار نکھیڑے ٹھاندے نہیں، کر ترس غریب دے ساہ تے۔ میں کالوں وقت دا شاہ ہمی، پیا رلداں تیݙے راہ تے۔ اوندی عادت ہے ہر عید اتے ساکوں رت دے نیر رواوݨ دی۔ اوندی عادت ہے ہر عید اتے ساکوں رت دے نیر رواوݨ دی۔ جیویں میری اندر ہے عادت دیر ساہ دی۔ ساݙی سݨوائی رہندے، ہس عادت ڈھیر الاوݨ دی۔ بن سئیں دے کالوں کیا عیداں، چس کائنی عید مناوݨ دی۔ ٻیا بند سئیں، توں نال ہاویں تاں میلے ہن، توں نکھڑیں حال تباہ تھی ڳئے۔ توں نال ہاویں تاں میلے ہن، توں نکھڑیں حال تباہ تھی ڳئن۔ نہیں چس رہی جڳ تے جیوݨ دی، سکھ چین ویندے راہ تھی ڳئن۔ ہے سیک ہجر دا سینے وچ، ݙکھ میݙے ڳل دا پھا تھی ڳئن۔ میݙے سارے سوچے خواب کالوں تیݙے نکھڑݨ نال فنا تھی ڳئن۔ ٻیا بند ہے سئیں، توں نکھڑیں تخت توں ڈھہہ پیاں۔ توں نکھڑیں تخت توں ڈھہہ پیاں، گھدی نال ڳئی اقبال میݙا۔ ساہ سانجھے ہن کئی سالیں توں، روح رلدا ہا تیݙے نال میݙا۔ تیݙے رسݨ دی کیکوں دھاں ݙیواں، ہک توں ہاویں بھائیوال میݙا۔ تیکوں کالوں ایویں ٹھاندی ہئی، جیویں کر کے ٹر پئیں حال میݙا۔ استاد صاحب دا ہک قطعہ میکوں یاد آ ڳئے۔ نسے چیندے قسماں نہ وعدے کریندوں۔ نسے چیندے قسماں نہ وعدے کریندوں۔ ضروری تے نہیں اوویں کٹھے ودے ہیں۔ عاشق تے ہیں توبہ نہیں کیتی، ذرا محبتیں کنوں ترٹھے ودے ہیں۔ السلام علیکم سردار صاحب۔